waxaan siday inoogu yimaadeen iyo cida wada iyo sida loo wado iyo waxa laynagu wado iyo sida ay baab eena loogu socdo idinkuna ee ka moogtiin waxaan aan ka hadlayo ee aan shalay ka hadlayay ee durraad ka hadlayay aan idin idhi war haddaynu maanta xabad isla dhacno berri baynu heshiinayna haddaynu qabyaalad isku ururinno berri baynu ka heshiinayna balaatay dhegayste laakiinse waxaan qoomaluudka ka heshiin mayno waa ummad la cidhib tirayo oo waa diin iyo dhaqan lasoo weeraray shalay bay ahayd oo darraad bay ahayd oo tii kasii horreysay ahayd oo ciyaar ba u haysateen indhihiinna oo 15 ka ilaahay idin hor keenay waayahay waxaani sida inoogu yimaadeen baan haddaba idin gelaya waxaynu ahayn dad jira oo jooga oo islaama oo diin haysta oo ka yidhi soomaaliyaanu ka goonayo towxiid ku qortay calankoodaynu ahayn cabdiraxmaan tuur laguma simin waa tii kabaa lagala baxay horta aan idin waramay slmta dhexdeeda yaa waxaani hay-adaha la shaqaysan jiray been idiin sheegi maayo wallaahi ila ilaahay baa waxaan wada e waynu aragnaaye ila eega un slmta markii la joogay qaaxo yaa qaaruudisi jireen hay-ada oo caawimo weydiisan jireen markay naftu qabatay sidaasay ula kala baxeen qaaxo calan cas iyo calan guduud iyo waxa noocaas waayahay markaa towxiid baynu ku qoran cabdiraxmaan tuur laguma simin waa tii kabaa lagala baxay ina cigaal la mariyo alool iyo dagaal la sokeeyo iyo waxbaa dhacay oo waa ogeydeen ilaahay wuxuu inoo keenay nin daabade olayaal riyaale nimankan meesha haysta iyo kuwii kasii horreeyey ila oo dee isku tiima waa kuwii dabagalay waa kuwii dabagalay dhaqankeenna iyo diinteenna iyo kaasaa qoomalooda lama xabad qura laguma soo ogin ama ha joogin ama yaana joogin xusbigan la yidhaahdo kulmi ayaynu ugu horreeyay horta qoomalood waanu soo dagaalannay yaa inoogu horreeyey markaa waxay intaasi inoogu dib inoogu xasuusinaysaa wixii qeexa ka socday hadday si wanaagsan ii dhegaysta si wanaagsan ii dhegaysta ninkii adduunka ugu xaaraamsanaa ee ugu qoomaluudsanaa ee waddamada islaamka ahoo dhan laga madnoocay madaxtooyada 2 jeer iyo 3 jeer buu inoo yimi iyo iskuulka abaarso iyo jaamacatu barwaaqi iyo ku wareegay anderson huber oo maxamuud xaashi ninkan kaaha la yidhaahdo uu la fadhiya uu la soo fadhiista hadday dhegaysta waayahay ninkaasi markuu yimi ee laynoo keenay ninkaa ee adduunyadii ugu sustay ee ninkii tram la odhan jiray iminka ka degay gacantuu kusoo taago gacantuu kala noqdo hadda waa isku dal waa isku dad waa 2 nin oo cadcad waa 2 nin oo maraykana wuu kagu sustay wari waruxaagaas report nigama qaaji kartay qoomalada iyo qoomaladku dhay ka bax meesha iga bax ninkii baa la keenay oo yidhi iskuullaan idinka bixinaya oo jaamacadaan idinka bixinaya wixii baa la gala waayahay taasi waa qodobo calankeenni laa ilaaha ila allah maxamedo rasuulullah waa la dafiray waxaa la keenay naagtii adduunka ingiriis ugu qoomaloodsanay hagaa raggii ma loo keenay naagtii adduunka iyaduna ugu qoomalsanay ingiriisa baa la keenay laga soo rogo way tim iskuullada hablaaya bay marta waa ka yuusuf shaacir ka sheekaynayo iskuul nuuradiin iyo wax la yidhaahdo islaama hablihii wada xijaabin oo yunifoonkii xijaabkii wada xidhan ayay tidhi waxaa iman doonta maalin hablaha cawrooyinkooda aqrinaysaan ay bannaanka noo soo dhigaan anigu kama sheekayn waa duubanta yuusuf shaacir laga sheekeeyey waayahay taasi markay dhacday ee naagtii adduunkana u keenay ninkii afrika ugu qoomaluudsanaa yuu inta tigid iyo lacag loo diray barasawaana meesha la yidhaahdo oo jaaca mise jaaca kasoo kaxeeyey idhegayste waxaa laynoo samaystay meel ayaa hay-adda dhaqanka oo qoomaluudka lagu fidiyo iyada oo lagu dadayo xumihii oo hay-adda dhaqanka leh 4 oday oo yaryar oo innaga oo dhaybari xidhan yahay oo abwaanintii hore ahaa xagga dambe la fadhiisiiyo markaasa xeedhooyin yaryar iyo cawsasbaa meel loo dhigayo
بل دغن كيو قبا يدي تريو بچت بالسيا واكو عبد القيس يا صوف فريستي انا ور قرن ميسان ويس سقديني دنا حقو بيد نكي برسوانا يا افريكا اوغو خني سنا با لكن ونك جامس جامع لك كان وعلى كان هرجيسه بوك فيركي سي بالفر فيلمنتي سينا ولا دغا وون نقضي برسوانا كون نقضي برت او فيسبوك كله ياي بو حكو سو دابع مركي ان كو غوليسناي ودما يدايدا اي برسوانا يا نميمي يو ام هاي هاد ان ماشي سيمباوي يا ساوث افريكا يو ان خوليناي ايا ودما كلو او ولالهين او افريكانا يا نلا قاتون محسومه تغدنو سو دري ايو كو سو قره بلا تيديغيست شعب كثير هكيسه يا صوماليه وكف العليه إلا إنك شامع مسا شعبا كيني والله ورايستو حليبي ورهادي وحان محاد وقالت شيداد وحانو كينتا حان نقا قليب ودان نقا وحو يهي وحبين نقا مقلين فليمان تيسي يبوك تيسي أيا عن نقا عنو حيسين اي نايو عن نقا وحنقا سارين وبوك تيسي يفليمان تيسي بحاكو قرن بل تصيدا عقلقين اللو عاية ندي شغية عقلقين نصيدا اللو عاية ايا ندي شغية واتي لغو قيل قيلي واتي علدون هادلي واتي ست دور كتشيري هوري الحيري والله اسكح الحيري واكن واكن تقل لغو متشوك سني حقا كلانا وحلقا ودا الدين تي مسيحي دي ونمانك وقول الله يرسني نمانك وقو شامع السني نمانك وقف دير ذرك وابوحا وحاسي فيديا إلهي من مهم سنة نيلس سمو ودا أها سمو فلي أها وغري أها ومو منها ويا عيالكي وطاقالامي ودي ورياليه وريلاهي هلاقيابو ورعروتي نميل حمبا يكو سعوطا وروحبا ينقو سعوطا ورهلا إلى اليسكولة وروحان لديك يا هلا ايغو واتا سلسلة اللغو حدي سلسلة واتا اللغو حدي واتا اللغو عيدين ايو وقارب فيسبوك إلا يقيبا كتشري كوي مسيحي دي يقوم اللو تكفدين ايه نكاح نجاح يو نجاح كورونا و وكا لغمة شوغن لغمة هي شوغن تي وحلينا صدرة دمر كاشا كاينة يا جورك إن أنا واحد معناها بوشيرين ومقاصا نوع يونيفرستي في يو حصص نصو قريبة وبرمامشي ذاك السيدايين waxaa la ino furay bal hadda dhageystay guri la yiraahdo weyn oo la yiraahdo carbinta lamaanaha waxay yiraahdeen marka hadda dadkii guriga furtay baa soo fariisanaya mar waxay yiraahdeen marka laba inaan iyo inaan iskuursadeen waxa gurigaas lagu haynayaa bil waana la tababarayaa maxaa loo tababaray maaskari loo soo xiraya bal ii sheeg meen baaba dhaqankeenu yahay لا إله إلا الله محمد رسول الله تشي نو قرنتي منافقين إلهي كغاي او جهنم غلي يم ينهي وي وحي ويفدين مامل كي بدح غلين هيئات كاستا وي دح غلين ميليتري جاي غلين بوليس كي غلين وسارد هاي غلين مدح تويد هاي غلين ميل ول بو ينو فريستي وحي نقطه كلا غورتاي اول دونا وسلسلسي وحي لينو سو تاغي 13 نن أي اللي نوسو تلو إسقابة صدح إيا طبعا نن أو إسقابة يا محاكمة اللي صو صار طبعا طبعا سنة دود يو حصل لغو حكومة ما نتي لويتو أي فراك السوق هذا سنة ما يحلنا نكر ماشا هايستا شان تربو صحيح إنو ننن نقورسن كرو قبلين قبل قورسن كرتو ماركي اللي قايلي أي أيو المبانوين markii la qayliyay intaas oo dhanba waa laynagu soo socday waa laynagu soo socday waanu idan la hadalay waanu idan la hadalay dhinac walba waan idan ka sheegnay waa anaga daar aanu raacday maya weyn nacab yahayo aan dad buu jeeda shalay baan lahaa oo dorad baan lahaa war waxaan reer maaha reer tan way ka tagtay tani reer way ka tagtay ee waa ciribtir layna ciribtirayo ee aan ka kacno arru le weynagan 13 November ee doorashada oo wax walba u heelinina u dhimanayne diinteena iyo dhaqankeena aan u dhiman
حسبنا كل ميلا يراد وين بابي وياه إلى هنا وين عركا دش صرنا وحن كقرنا لا إله إلا الله محمد رسول الله إلهي بان كل دليل من علامة إلهي نجيفنا علامة صدق هي طبعا كنا نلسو تاني إيه مدير الله بعد أبا أنا قبل من نوع ميرا من نوع من وين ولا سيداي الدهنة وسلسلة دي سنين إن كارت إلهي مين نقول ده وحبوه اللي جواي كيس بقى اللي جواي واكد طبعا تو واحد صو صو طبعا نكر شامع موسى شامع على إرادة يا الدهنة وكو البيت كجاي البيت بيجاي waxa la yiri aan wada hadallo hal isu keen keeno hudheelkii meeshii iyo gruubti iyo gruubkii waa loo balamiyay in aan kaare wariyaha ilig la yiraado yaa balamiyay haday dagaysta periyo kale markay isu iman lahaayeen ayu ka cudur daarto intu ilig la hadlay ayu warka ka siidee anigu in aan ka yare en la debate garan maayo xaldoon la yaade إنا بيحبان توالكا أرضي شام عدي برواقتكي مرسوح حسلا صوت صورة هبرتي أقو بادري سنين إيه شو مركزوي شو واتدتك إنا وحينا براي وقبر قالية دين تيسوي واصدر تضحان مصنية يا وحكشيك وينك أركي وحكا دعي علدون منا عاين منا حبارين وحو لما دحوين ما لنت قيامة إلهي وأدوك وقبصنية أدي قام ماشان هايستا وحانا ينكهد لينا ما هو واحد أورين كرتو واحد عوني كرتنا معها وحمي صارنا معها حشيشتنا معها خمرنا معها وما بدي الله في دينا يو ساعد بات شوك تي ساعد سدات كو قاتي يقول وح ساعد يو صرنا دي اللي قوه قاني معها إما بدي بصاي نوح لسا وادو قيدي انت دو مركيز توقي قلبي دو دو لسو قروري أي ميديا سوق الشيء عروت هذه بالعاية عروت هذه بسيدة لليه عروت هذه بسيدنا عروت هذه بسيدنا واسيدن واسيد وين كير كيو حكنا عيدي صبح نمادي الدمدنا السقا أصامن وتدو حورورنا يا مساكين أتلا لك عيد وكألا الكاسر السر ديسم إلهي بأن كل داري من حق إلهي على ما يدك كيف نن تاسي وين تاسو وقوم الله تصدو ينصو قري إيوه عدي نوكان تينو يهي حسب قا كل مية قوم اللود ده عالم كيس بقى قوم اللود كيان وياه ترد شالي شالي واحد محاكبات الله صار محاكبات واحد الله صار هرجيسة كونتونين أما هل اللي جدي أما واحد اللي جدي كونتون قوم اللود ده الله صار عدة سيهين عدة سيهاين أنا وأران ما ينوى هرجيزة ومشي واحد نكسر عليه اللي قف في لي كونتون كانن إلا صوصاري وح أي كتشرين ومسؤولين مسؤولين وي وح أي كتشرين حسبي ورفضن لصوصاري لبا إيا صدن لبا إيا صدن يا كاها لبا إيا صدن لبا إيا صدن أيا كاها وحا كتشري أفيانكي كاها محمود حاشنك لأيا ميانو مخنون دهين لبا إيا صدن سداد إيا طبانك صوهري سداد نوا كلمي طبان نوا برواقو كوتكو ساسوك لغب سنة مركا لبا إيا صدنكي كاه كتشري إيقاد أبايدين وحا إيدين عدين إيا مبدأ كاه وحا إنو أقنها نكي مقع السمي إنو هالكا إنو صوق غري أولو اللي هذا قبيتري وإن مقع عن كاه نكا السمي إيبا ووسكيتري قف مركو الدمير يدد نمالي إيهي وحوا كوا عدين إيا مد بان سي كلام كاين لاو شامع الشباب المركز كغتري محوين يلي اللي داتك مدري غي ستاني شامع الشباب المحوين يلي انا غا ايو نكان لا يراه دو كرم وحان مكو كلا تقنا سورة النوم بلا تدري غي سورة النوم مركو شنطر كسايحي يان تاب كبح يقول سورة النوم يو قلبي
وقصوا ما هم ماها سورة النساء سياد برهما كنت دفري تاني ويكسر حين تايبوي تاني ويكسر حين تايبوي أفايين كي كاها أيا لغوها يا وحي بل دهيست أفايين كي كاها لبا إيا صدن يا أورور كاها وأفايين كي كتشلو إساقو أندرسون هوبر لفصة ورانا وينو عرقنا مالين دو تاني دين شيغي دقالو كسو قاتي قونا لوت أيان مالين دو تاني دين شيغي إيكو إيريري اللي دهدو تيم حاشي لبحي وحصلوا وملو دين حايدن هاري إنين دين تين نيدا كان كين يد نمدي ندافع أنا ميا ناي إم كان السيد ده هاي ذي لي نما كان لحين ماي عرضونا ساسو حناني عرضونا ساسو حناني بل كم حكبة ده هاي استا يا قوم اللودا أم حكبة دي بفرديها ويا ودي دل بوك حكومة لها لا با عشايو عقابته قود ما عقابه بوراها لقى صوت وراي لا يقولي ما كاو حن يقول لا يا ماشان وحا انا وصعدا بابا دين تاني دقن كيني وير لا سو قاداي دات كان الى هي غران مايا اد منا غران مايا دقنا غران مايا او بدنا غران مايا وحا لا وحي غران يا مش ادون ايي دون يا نو ادون اورورس أي دين تودي يدقن كودي لا أورورني لا بابيني دي لا أورورسي يوم محمود حاش دين تيسي يدقن كيسي يدني ما دي سو بابيني أو قملو ولا شركو وايو وحن لقو شيء جيا أدمي أورور ضاهي وكل ميهم وأنا قملو قوانا كي وحن يو كاني لدوني ما يو كلينا كتلين هاي ده أي أنا هايستا والله إلى عليا وأنا جيدي كشكي وذي اللي إحنا نشره وما دير الله دري هي كذا ما تي أول حنا دي مرك عسكر تبا ورستاتر وروك أو وقت قال كل ما دول بسيط دينا يا وحن فرام كلام حسا وين مشهر بايس عدل بالحقان ولا بحفرة هل قصي مرسا وحين نوجي شام عدة بربراء قدوم يهب شام عدة بربراء يلا بني نو كلام مضحى إن لا سكوب طيب عد إنا محكبات صارتي عد شو أتوه مت مشام عدي لما إسكولة لا يكون ده قرصين وحنا يكون ده توه شام عدي لما قدوم يهدي يلا صغرت أو إيه عد شو ترى مشلو كوري بربراء أي وقت يلا صغرتي إنا عدن ما يكنا عدمي ويا قبر لو قبر ولا كيد بقول شري دي بي والبين ما دي نير لوجية وحاس أردن بعد هون إنسان وأنا وده أختين منافقين باتين كهاد لما إنسان وحاس أميرن يا ينو قصة هذا وصدا ينو قصة هذا وين بابين أيه بالوعي هاي محي نهري مو عندهم كل شيء لا إله إلا الله محمد رسول الله وأبد كين عن إلى شم أبد كين عن إلى شم أيو كحريه والله كحرا ورؤوبة كين عن إلى شنو يعني كاس كحريه مركا حتى كاهت هاي يا حتى برواقة هاي يا حتى مت كلات هاي يا حتى مت كلات هاي واو وذا كلمية واو وذا قوم الله دوي نن إلهي كبقيا كمتشرو وبل إلهي بان كودا ريه كوتن بالا قبطيو لبا إيا صدن أيا نقضي كاها وفيه كي كوچلو انت كالانا كل مية إيا بيكالا قلين إيا إن برواقو وايا وحبو واسكو حسبي لكالا ساريهم واسكو هستا قوملوتكي إيا كي با قوملوتكي سكو دلي
ساس الله في حينها ويقوم اللوت كيف كوضك حيست مكاوحا للاي تاني قرم ماها خير رم ماها وأمد لعرف تريا مكبا وأمد لعرف تريا وحي نو كيني تايوان بقول كيف سديتهم وقوم اللوت مكاسي لا اعتراف فانك الرادينية مقوم اللوت بين اعتراف كالرادينية وريارها وريارها وروحي اسلامه علمه وادرك تاني دراته وحي نوغي الهي بان دكو داريه نمان يري وحانو نهي ان كود دي وناك فرست يا حمر ريبست او دالين يرا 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 تري قور كا يرا انت اللي قور سدا دك دك او بدا يور فرست بدن بو كانا وعين كان اي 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 اصو قاتين او اي اريان ايين وادر كستين وحاكا هاد المايا والكوي قد دا شيغان ايو حمر ريبست يا وناك فرستو هرقيس بو وغدا قوم اللو دي ما تكاها دا شان انما يرا شر جرايد مالكو قبطي او يري دوت دوت دالين يرا ودكي اريان ايين وحنا الصعداء وما ملكي بيكون شراني وسارديه بيفرد يعني محاو واحد لويدي ما تشتدي ويكون مدح كلي كران كون مدح كلي كران ما كان وحنا دلها سيدا إنه أبا أبا إنه واعد ركتان عدة إنه بابي إنه سنة واعد ركتان نكن ماشى فرديا دل دلبا عليه كورن دخلا كان تربو إنه قصة حيحة جامع الشبيل بايلي سورة النوم يوطف ريولي هل قصان كبحة نيكن وسارك مشرم كاهنة وسير كاهنة ما يقولها أيا انتو جامع موسى جامع صورين على فريستي أيولي هاي التقرح يلا ينو اعترافا ايتت كايد اللي يردين دقن كبرتان وهاي التدقن وهاي التدقن بقولي وقوملو way bacad buu qaata ilaahay baanu garanay kuwa barbarqsan baanu garanay cid uu garanayaa ma jirto ma xishoonayo demir male waxa soo dabta suulayn am soo qaldoon xidha waa duubanta hay'adda qura ee dhaqanka dhalinyaradeena barta waa hay'adda dhaqanka hada waa ninka qoomaluud lagu fidanayo jaam sacha marka niman yow diinteena iyo dhaqankeena weerarka soo socda imikana wuxuu noqdayba intu ka dalacay markii hore hargeysa iyo berbere iyo bukaadiye wuxuu noqday gudoomiyaha qoomaluudka East Africa jaam sacha taytan ka salaa xira markuu berbere iyo hargeysa ku guuleystay ee xamar loo fadhiyo ee Kenya ee Uganda Ethiopia شبوت مال وول بدد بو دكتايمك وقدومي إس إس أفريكا إس أغا سبالي غريق وملوط مركا شامع موسى شامع نين كاقب باور ويني والله كورنكا يوفر طوي يارا إما كان لندن بو مال مدو تئيس لندن يوس لندن يووري غاليستني مركا وحدوني يي كون بدح دا ولا نكون نقضي يكون يرجع سنة سكحرو أي صدق على ما أنا مك كوال حرو كون ودو ده واحد سوق شقينا يا كومينتير بلح شراء عرب إنه هدي أنا ما قرناه عرب إنه هدي ما قرناه وحن هل كان مهد لكن سوى علنا يا مهد وحن هو علنا يا إن نير الله إلى هذاين ها مدر بالا يا مدر عبد غني او اها مخو اها ان دلين يرده كا او اسكا اسلين مركو اركاي وحن كا عريده مركي هورنا لو دوباي تبا تعريمك وحن ليه وحي اسلام هو اي الشهاتو اي اسلام هو اورو ردا او كا او هوريو اي ادركتان اي لبا يو صدن قوملود لو سوهلاي إير أنا أقول هذا هاد كهل ماي وحي إسلامه إسكابح وقوم اللوط أندرسون هو بربول عكس سوق هذا ساسو فرقيا وقوم اللوط إلى هيبين عذابية نكيد دبقة
إيه علامة إلهي كافي أو إفكا كوكورو أو غوغو إلى بانو دين بريناي ورنكا هل الدلو محمود عشلا يا ورنكا هل الدلو ورنكا سقولمي ورنكا إساقو أو دن حتى إيجي وحاب لنكا صلى الله سعودية نكا استقو ونكسر وعرر وحو وضمر كل العركي بلوحة ديكتان إنا كي راي وقو ونكسنا محوها محمد أبيب محمد أبيب دقست إيه مالتي وقوه ريسي ولي وربان فرنية إسنين اعتاقي شركي سي تمام مويمان وحو وضع بوارك نيكي مدع عبئو بحيي إيه قبي يتري هلقا سوكا بحا وإيه وحان وغضو أركا نيكاري وحو في دينا يا إن إننا إنن قورسدو إننا إنن قورسدو وحي أنكو أركو وغير قوم اللو ديو غير وحا الله لا وحي محمود حاشي نكا الله سعود فقشني وما باها أنك نكاسي أنك ماها وغير قوم اللوط وانا نفقشني ما لاها برشعلو نكا برشعلو موديو ماها هدوها برشعلي يهي ما أساسنيش بو كو سمين لها ود إنك يدلي بو ديارة ساري لها سركال عصير وحا الله دبا سعودا ايه لو دبا بتري يا برشعلو ايه ما انتبه موسى يا محمد لي موسى يا محمد مقام الله دات كبه كيسان وديك كلا بقول ايه نكا نكاسي الهي با علامة كيفين ايه وقام الله هلا يسكا الالي نكا هلا يسكا الالي نكاسي مقوين باب ايه من نورين ونكا عبارسو بل ما عرق ساقو عباري مريا ايه مجتو وقلبات بوري قالسته نما صبول أبحني وصبول إلا ونن مشروع يكو تمش لو ما أقرأين هيدو يمدان بريغا ويا علامات عصبة صار رد رد تيدا نود داي عصان كاسي أدر هنا صار رادو هيدياني نسوكل وحصو هلي والدكي عرورا دلي والدكي عرورا دلي بان الله دليا خير ول أضي ولا أوبا يا قبر ولا يبا أوبت كاجا يلالي أو إسقول كأو قبرنا يو يعدة وحول لغيسة مركت كبا طولان سو نكت كبا كطولان سو عليه كبيه سه وحن وحول لغي عرورت معلمين تشجعنا يو يجي بوحية هذا إسقول ده يكبر الحين أو كام عده يكبر الحين أو وسار ده يكبر الحين أو من اللي ترجع يكشره أو بليس كي يكشره أو سرت بليس كان أقوى بدن بليس كان أقوى بدن قاملوت بين دي شيء ماي بقول كيف سديتن هرجيس بليس كان وقاملوت بلا يبغي سعيد أن يا أرالي وين صاقر بين وكوا وكوا على شق السنة يدي وكوا بل إلهي بين كل داري أجا وكل جيراني بل وين صاقر يسعيد كاسي أجا بل سعيد كاسي وحوي وين صاقر يأجا قولي ريح ردي لقيست وكا حقين قبرنا مش إلى عطا استافر بوضح فدياري والعرورتينا إلى شلا والعرورتينا إلى شلا ورمشن دين تاني يدقن كاني بالصور او سعيد كاسا كتشرة ميريا هاو كتشرة دفاع يقوم الله بين تيس كده بكله ورمحاب بينا كتر بالله قبطايا غيره دي منو حادرية عندك ليهين فالوحا اون دوغوشا كان ساك وكا محمود حاشي بكتشرة وكو فدري وفدري إنا لله ويقول لي بنت يسكت وبل ورياله بالقوديين يحرد يحلين تني النفط تني ويلكن لما تضعين هاي ستاير بالقوة كيف نقول لها نعم برتفتكرينه ويقول لي ها برتفتكرين ده إنا لله وإنا إليه راجعون وايو ووحى أصاق الشضي إيه أصوق أصوق لي إيه ميريا وكتره وأي واه ودا قوم اللوط وأي واحد فنجرينا يا أنت سن هو بربص فنجرينا يا وكلفني يا
ما يستقع لغو نفتال يستقوح اللي واحد تليان بو إلادان كاريكا كوكاريكا بيتريق الله ما تشاشكرا إلا وحما تشاشكرا إلا لشاشكرا وعينك يعني محمد عاش كاريكا وي كوكاريكا بيري دي شيق ماي أفقا سيقراني صاي مركا ور أوبت كينا آن إلا شنو أوبت كينا آن إلا شنو آخره ولا جوي دينية قف كا جير سكول كانوا قمنا يو قف كا وحد جاي هنا دقات صوما بالمعلم كيس هنا دقات صوما يا مركا هو حلايا ور أوبت كا إلا شدا رجع الله ليا أو تروح الله ليا دمرك وعرورت إنو إلى عليا وروحبا إنو مهرين ملحن أو خطرة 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 بين المرسة أو نكل شامع موسى شامع عربتين نبو روبي هرقيسة إيا بربرق عمتو كوهيا وير هرقيسة إيا بربرق عمتو كوهيا مركا أوحن لايا نمي يهو إسلام كاه ايه الشهاده وحبينا وصعد حن او خطره او اينان كجيونين بينا وصعد وردينتين هالوكو وارتوحديك هلا الماضي الريال والتوحيد كان انت انا قفرتان الهي بينو بينو شيقيناي كي قوم اللو دي اتشاقانت الماضي الريال صلا الماضي الريال كدتشي او وهالكي اينان كان نسيب كان نصا وهي بين بينو الهي وشيقيناي لا إله إلا الله محمد رسول الله نطبع له وحرة نمكي قوم الله نصوقه ما نكي بيكون حجرة ما ملكي يكون حجرة ملكا عالن كتشيغانتك قوم الله ده سارة وإلهي بنتها لقدي يا أجلس يسون قوي سمال لان معايو وبت كاغان كوتوريا يا أديكا سمال وحك أجل بالبين بالوريجية وردين تاني ده كان كني يسعيد وباباي إيو إيو سمال لان ويا ما مو واحد لا ده هاي قوم لوط ولا يقول اعتراف يا يان ولا جينا لا اعترافين إلى هي علامة كافية جوجو افتيك وكوجو ما تد كاد وعي يقرن لي سبايك وصل نقطة ووعي محمد حشمش صوك شريدة سعيد عرالة يما يوح على إرادة بل سعيد عرالة وحنا تاقير سوا محاي ما دي قيبا إلا نقو يابنا ما بدي حلاطة اللي تقال علوس بات يقول ايه شرتاي مو هاد تقال كاري ما شهادة بات تقال نقطي حتى نقولي لا هي كيا ما تقال بات قو خالصة وانكولي وروح انا مسكبها بينو حق هدان كو داكري مدير كي مكان كو بيبور تاسرا واتاسو وحوه ايان دين تاني يدقن كين ايان ويرك كو صعدا ايان نما كان اررادا ايان قوم اللوت لابا ايان صدن بان نقضي كاها نورا طبان اينا وحي نقضي برواقو سيديد نوحي نقضي دي حس بيجي اول بقى بوري مركا وحي سكو دي ايان قوم اللوت وأي هاي ده هم قوم اللود بعاوية نما كرنا وار نما تقاله وتقاله ما يبا نما ضل يدد وان يابا وروح عن ضد كفيد مدن سقطها وحنا يقول هذا لا يوم حي لود حرية إلا وان نما الصعود مال دير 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 أو بابا أو تلاقوا الصين أيوة أنت سو بليون أو بليون أو دولار رقم كين أيوة سقطي رقم كين أين حاشو أيوة سقطي وأنت السنة هو بركة صوقاته إيا هاي ريسة أنت صلوا عقا مركاسو ميل والبقفك بقفك السلام با بقولكم يوديبي بقولكم يوديبي هذا السلام عليكم بالاسمي إنا لله وإنا إليه راجعون وريارها ونمي يا شهادة إيه وحنا نكاه الله يعني وخرمها قال بلأي مكا إيه كاس عيد أن محوها كاس عيد هل كان سوق القرية
وحدوني يوحن الهيرود قدو قدو خير كها اللي ما ين علب تركي نبى الصعدة السد إنه علب السجاره ابنا أو وحن السجاره بابلنا أو وحن نسكو عي جرينا علماء دواوين نكلا يلا عبد الرحمن دار الرئاسة مطر أيها كها الله السد حي طبعا كمل كل صوص عري إن بيحب جورجي سوقي تجوه هالشيء ويريا كلها يلا هي وحي لحدا وين هذه تاجرتا خالد يا صاحبه شيخي لما يجي بوراه لقى سوقه دي ما هذا بالكوه رمدي حتى هو شيخي لما بربراوي وكي وكاش كي يودي كاركي ولو كان ساكاد وكي علم ده كلاف لقى ديني وكا ساكاد وحفديسي وشيخ أمت كلا أورير كونفريد أنا واقف لقديني مركو حن لي علمون ما تحنا قمادو صلاة ديني وحن إذن لا يا للي يرون وحن لا يا وحن لي نقص سوق هذا ويرر عضانا أو بريرة أو بريرة أو وحن حماها استقبت أو هديين كايو بدحي هاي سوتك محكبات هاي الدليل حاجات جيني سوي اللي منين لماها وان اللي مدي سيكتك ناقنا نقول ما يحكونا لي ما يه حاجات جين انا بحاجة بس تو انت ما قاعد بابيل هاد الشم يا راي ما قرنا يسا مركا وحاني دين لايا وحاني واد ادين بابينا يا وحاني واد ادين بابينا يا وقوم اللوت وقوم اللوت ودين تمسيحي ده ووحك لو كسي دران مركات اللي يردين لبا لو كلا قيبي لبا ومقالة ده هرقي سيد دي مقالوين كا لبا اللي يردين لو كلا قيبي لبا قارة دراجس با لقدري دراجس با لقدري قارة وحا لقدري بدح قارة وكوة تهريبة كليه ده مقفاية يوميرها لقرب حيا يعيو حيد دمير كلهان لبدا سويس ديبي كدرايس كان لوودي لي لوودي لي يا كبد حي لوودي لويس ديبي كان الصباح دي مركو توصل درايس كي سيبو دورنايا كان الصباح دي مركو توصل وحي سيبو دورنايا مركا ما هاي دين هاري ما هاي دين هاري بلي شيخ وحاي دين هاري شيخ يو حي سوكسا ما هاي سوكسا وي مركاتات بلا عمل تدخل بلا عمل ياي يعني. مفتضوا لقنايا حطات بلا بلا ايه بلوح سوق يا عبد الله هنا تدخل بلا عمل هدو بلا عمل ياي يعني. ما الهي بس قصة قد ورد هدو كل النقط الا وين ميس سوايا تدخل الله هدي مفتضوا لقن والالهي كياب النميو وبنتن تقاشد ان صومرتي عيدا صومرتي والله ما جرتي ان جيران عوني قادني الهي هلا قياب ماشي وجود دم بيس تبعي مريصة وحينه هري والله مجد بلا عمل بانها دي ضغط نبا بلا عمل إلى هاي السدد وحوة يدي ستوك وصينية سدد إلى هاي وحوة يدي ستوك يلا هاي وصينية يا هذا حبش اللي بقول رجع وكو ودي وش قيده بدح له هل بقول لك ذي يا يا وحولي أما قاعدة وش رون تون يان لجاس مري أما بقول في العادة ده رون تون يان لجاس مري ما الله يدكوا هياتي لا بقى يا صدم كنتم ما الله يدكوا هيا ينتي يعدي لجاروي عرورتين aan u turan war ubad baa ku sugayo aabba kaa tiri magac iyo sharaf iyo karaamo iyo dadnimo kaaga tiri waxaana la wareegay sababa maxay bal magac iyo sharaf iyo karaamo kaaga tago
كي عاد الشيء بعد ليه ذي بده يبان كأجت جيه من اللي هي علامة كايف فيني إلهي يوحي حن أمضى كقبو أوحي اللي بيا كقبو ودين تودي يدقن كودي يدقن ما دودي بعلى صور إلهي يو إلهي يو حنون ندله ودلاية إمكا حنون كلا اللي وريجان اللي ندم وكان عحم عطي معها وحسي كب وحسي كعده وإبرة وإبرة وحبا بينايا كون جاي يوحي كسر عنشري يلهي كسوري ويوحمها يوضع يعني كاش هادري إلهي وكقبل مساكين تا واد مساكين لبابين أيوه أوكي أيد أبمشى أوفر السنة وحكوف في دين أيوه أوكي ملحوينها وحكوف في دين أيوه أكيد مشى لوت جاي يبغى حكوف في دين أيوه تلي بليس كها وحكوف في دين أيوه إن كي راية أيد دلين إن أساس ما يستوي أستري يتوب شري إرنوف صندوات كهر isagoo baroorana iyo waxay ku sameeyeen hargeys maasaa xuleen qashay kan jiray ilaahay baan ku dhaariyay arintii sameeyay tagnay wuxuu gooray noqotaba ilaahay baa ceebtiin banaanka keenay ya marka xiciid isagu wuxuu ku dagaalamay cidiyaha ilaahay roday soo doontay وحبها هريجة هي سو قرقرن حتى أتوحات هاي إن هذا هلا جو قبة عدك وقبت له شو يقبح ما شيء فالإل ما ده هي القدر هذا عدان كاي وصل دورنا يده هنا كايرة خنيسكي هنا كيرا ناسا لو سمستي إميريا كو يشري إبت ناسا تيوب الروحي محول مين النهر تجني مساجد بانجل ويد قديم هل كان انجل وعين كان إيه هرجيسة قدر قدر كو قرنية ده كل شيء بوخ بغ كلا قرط ويد وا إذا كلا قرن طبعا إذا يبان كودا ريال تسماني تاقني ما قرأي سب لبا توين كا يوحانا يقرين أيام يا مركا وحان دي الله انت وحا تاقير السا إردقان حمد تاقير السا ee qoomalood ka taageeraysan ee akhriis ka taageeraysan ee masiixiida taageeraysan wallahi billahi tallahi ilaahayna dubbihiisa la dhacay ilaahayna dubbihiisa yuu la dhacay abaar baan idin la hadlay waxba waan idin ka haray waa caynkan sidaas ay u soconaysa waa idin ku soconaysa ya marka waxaan leeyahay diinteeni iyo dhaqankeeni weerar culus culus baa lagu soo qaaday aan weerar culus ku qaadin oo ninka maxamuud xaashi la yiraahdo iyo xisbiga kulmiye ee qoomalooda inoo keenay ee jaamac muuse jaamciyaha hoggaamiya kiin waxaan ka takhalusay oo aan wax la wada leeyahay oo diinta islaamka eeg markay somaliland lagu dhawaaqay baan idiin sheegaya ilaa karimana ma ugu jiro qoomaloodka ay waxa saddex qodob baa la burcaa lagu saxay saddexda qodob oo kala ah bal hadayga دين تيسلام وتوحيد كاين قادرنا ومد اوه الشيسة واسع في الدين وحي كان لحيا لي عينا ما اللي ودلي يولا سمستو مد افراد والله يكون مجري انت الضمان كبورة ما اللي وحر حرير كورما دي مركا وحي اينو صحيح ناي إيد أي نوني توحيد كان سكوح يكون إيد دين تيسلام كا لكذا صار ناي عالم كي أي لقى سور تشيس أول يري إيد نكاد ديكا كانوا كي قوم الله دي نصار أي شجان تطلقوا سعد واتا وحي ماشى الله دورتي يا شنتر صحيحي ما نبتي لو تبقر تدم عيسى كويس دت كا إن أشني بيجا شعيا لصي ما دت أشني بيجا ما هو حبل قدر حرعنا يا ما ها أنا قوش عيد دليل يبغى ما يسمع لكن سما ما ها kan waxba lagu dhex raacinaya waayo waa weerar la inagu soo qaaday qaawan waxaa la doonayaa hadhowto in madaxweyne bidix la keeno wasiirku bidix noqdo guddoomiyaha baarlamaanka bidix wax ashahaataba laynaga waayo waa dagaalka inagu socda ee jaamac muuse jaamac iyo maxamuud xaashi iyo brojectayda ku qaataan
مركا وحن ليه بل مركا أفيين كي كاهن نورا إستقو بيد حالة صوقتي إيه تكتيرين رجس كورن كراها لا بارين هذا يا مشرم مشرم يا كورن يا يهود هلا بارين ما ادري هلا بارو وحنا واحد لو نولان ايو اما انو كا امسينو ماها مدنا وينو شيغيا كورنو حلم هيسد امك او كا دعي 13 نوفمبر با مدحوينه كوغو دنبايسي دكتاتر نمنا كويس نمس نكا اسلام كا اولدون لا يرهدو اي اد حق درادا يو ظلمي كو هيساتو اي جامعة برواقو دينتا مسيحيدا لغا فيديو اد كو خدي اي قوم لوط كا يو كهدلي اي شالي تو محكمة دا سو تاغتين نين اسلام هدا تو يا شاهد كو غدي نكا فرا كلا سو بخ و خو كشيكيني بي ام بي كو يمادين و ادي غاسه او كو قاويه بلا نيكس كا دغاي نكا فرا كلا سو بخ ونك تد سلامة تاتي سوداي حق ضر إيا ظلم إيا دين وهي لي بكحرين وكهل لي كنتم نن أو إسخابا ميان تكتغير لغه لي ولا قصة قبقا بنا وكهل لي عالضو واروح بينا قصة عضا واروالينا دقا دل الربية وانا شهات وحسن نن إسلام هداتا هاي او آدم ادو وحي قوم الله دهين نكا فراك على صبح وكجر درنتين حق در رأي الظلم بالو هيستا نكا فراها على صبح بل هذا ايه فراها نكا على صبح وحو شيغ يا يردن وكا كور دغاي عقوبه وبتكي سوى دايعيه لا دينت الهي قوتا قلميه adiga oo kitaab jaamaca ugu dhaartay umad hadaw mu dhaaran na wixii baad fidinaysa wixii ayaad fidinaysa oo lacag ku guranaysa hatta ilaahay baad u dhaarat ina diin iyo xaq aad ku xukumeyso maxaad ku xukumeysa qoomalo oo jaac musa jaacmad leh orday dunida ino soo maro ino soo marka ilmaade rayalo waxaan idin leeyahay حق أهل ستهو وركا هلينا قبط او بابا ابن كسوغنا او كنتم بالا قبطي او ود و دل مددو مال دونا واحد اركسا حافظن او لا قبطي او اسقبتا مركا وحنا وي فدين وي فدين جامع موسى جامع بچدد او كسو قادو تراتو تلياني بو كاين بچد بو كاين wuu ka tagay ingiriiska jooga mid kale uu keenaya wuu tagaya mareykan ku imanaya mid kale uu keen saasay ku soconaysa baash ciltir wayna dhamaatay dabaat marka saaymka saciidka halka ka ka soo qor garuucinayay waa kuwa u ololayn doona ee gudoomiyasha ku tartamaya halka ka gaaraya taytal ee la qabo waxa kamida in yaro talene madaw orda maarkay تنهلا ده مدو اكبر الله اسكا قرية ايه ده ميديا سوكا اكبر الله اسكا قرية ده قواني ده نتصا كاسا كم ده وكوه هايدو سردو فيه نلعد بقى بي ناسو لي اولا فرا نكو قبو بي نقعد دو اسكا فرا كورنيل مدحتوية ده نكا هايستا كورنيل كا هايستا مدحتوية ده كورنيل فتحير باليا يفاف هاي حكي لك قبنا يا فهف فه يا كورنيل الفتحير يا هنا هاي استا ومحتويد نوفر ليه حكي لك قبنا يا مين ناس مين اللي نروح يا رصاين والسعر دي تقريبها جودها تجلس هل قصدك تاجين وانا عان اذا الله ما هذا شو عندي صاوي اكتر شغله اللي جري مد اوحول تتقوى بلا عمل بصغره هطلع بلا عمل تاق نقطه مفترض جلسه إلهي أيرس كاجر هدي أو جوجل تاتك هو بلا عمل وهذا العمل هو يدو مفترض دجانسا نت شاينيسا أيام واحد نقول وريا تشاينا
نميو برامبرداي شيركي بصدهاني وحنا عنايسا ما اسكت ديسا محاكو فشان وحو يقولي هداي دقيسو وحو يقولي وحكستا وانرشي نفتي دقيرني وينان عنا يقول ايدوك وحبا ساي يساسو وحا عني مايا وحا عني مايا تلا عوز كاركا كبا حيقول انت صوق قروه ومبن بيالا دورانا يقول وان كركرين ايا ادواع عوز وان كرين ايا مرق بوصمين ايا عوز كيرا واتشرع يقول تصال عنا يا انرشي يا عفما مركا ما واحد ليه ده هديان وحبه وايو وان عمل وايو ده بضي لان دي كانايا مركا دين نان نقول ميس نين ما دينا واتكتك تي حقين كو كينا دكتور ادنى الى هاي عمرها يا عقلها يا عافما بلا هي هسي انت قالها ايا مدل اي سوو جوني معل ان بي خجوغو وان حبدي كم مقنين اي سو تاكت واي تري مدح ميل كسريو لا صلاحا ما جرو وايل وا وحنين وح غرانيا انو غان سيل يلين بيت و سو مهما هذا مهما هي هو سو قالت واي تري دختر بان هي استابيت ان ير او سو فرورن ان كاديدا يا حاك اجسنين بالليكيني وانو تلتلينايو كيف رحميه با ميل لو دغيا garan ay bay tirta bal inaan xaarka cisnayn yaan ku kabaabay tir waxa sa ka socda ogtiini maxay wax uga qaban wayday matir waxa ay ahayd la taliyaha madaxweynaha arrimaha dibadda ee Somaliland iyo Soomaaliya marka la wada hadlayo arrimaha dibadda laga wada hadlayo ma inta weeri iskaati wakii Mareykanka chaamsa chaamsa ka haystay wabeeni baabay gashay bedeeni yaa bay gashay هذا وعدنا وتيك هذا الشيء بين أنا وجدين شيء ماي كم هاصاو إيه وحن إنا نباتينا يا وامام الكوي وحن قوم الله تقوتنا وامام يا وحن مدح ده يورد الشيء غري قف كي إسلاما إيه دين قد دين ورب الله قد ساعة علدون ده بالعلدون حب علي علدون حب علي وما ده إسلام كاي علدون حب علي إيه شيء حب علي دي وقت الجو حكري لا اله الا الله محمد رسول الله بكرين يورحمها هناك فرس يحمل ريبس بكرين كحما سيف دينيا ولا شعلي يا كايري تنلا دسك قريا كميديه تنلا مدو اورتا يا كمرلا دسك قريا كميديه احمل لو ريبي بالحو عندهم كحري عندهم محو كحري و صومنا مركي القبطي و صومنا مركي القبطي مساكين بحورورني مساكين اي حورورني ولو سدول وحور ورياله وروبت كين وروبت كين وروبت كين وروبت كين وروبت كين والمشي تغيان ايغا والد كيف وينني وروح عينان كسو نقول كريم باجره وينو تقالبي كرا وينو هشيرينا بقول هر لما توكون هر دمتو وي ولا لوبينا ستاني هداي فرا كبحدو والله بالله تالله وين قبصنايا مركزا لا اورانيا نيمان قوم لود هيني مصيبه ما نكون كرو ما كبدا يا جوق قوم لود او ايدا ايغا لا غربسنايا لونيا اني وخان كو خيلانها ديكي وسيركا هايو ها ولا قبي شريون هيا ابن فرنسيس باسو يا افدي وينيد او فرانسيس باه والله هدان لا اسكا قبان وين بيحي لا دلين وين كاهين لا دلين او يهود لا دلين او وحا لا دلين او وحا مركا سا دقن اي هلكان كلا تگه نورد امريكا يور يا دركين لو وحا ويل تلياني جو جوج جير نغا جاع مسا جاع عليا او لو قبي انت تلياني يا قبي وحان تلياني غبري وحان تلياني يا بري الا علامه كيفيو غوغوي marka waxaan leeyahay in aan ka yar ee xasilay ee gudoomiyaha dhalinyarada ee iska xasilay ee aad ogtihiin
يابي افتشعي ادي ادبان قوم هاد علينا اللو قريي برون خني قشابيرك وحان صلي هاي يدك سو غبغبينيا وين وحين اسكو عيد لنا ساو صوتها من الهي بان كل ريح افتك ليا كنت لغه ريح افضا كلنا كورم ما انا داد ورعه مركا ساو حلا لغا هدليا ولي بلا قشري مايو ما قبدي يقول دي سبل سو قري ان لله وانا اليه راجعون ان لله وانا اليه راجعون لا اله الا الله محمد رسول الله إله يو طابة إله هو نجسه قد نبى وحول نشري أنا جا إله نحرست شرناها كورابي إله يو إله هو نجسه قد إله هو نجسه قد إله يو نجسه قد أيو نشري يا إله هو نجسه قد وإله يو أبد كنوب بادي إله يو وير ربنا لقو صاق هذا إله هو وير علسكوا وإله هو حنون قصل وإله هو جو جو نمكا يا إله هو نجس هو قاعد إله هي يوم بنور جور النادي ما عيد كان نور كان ناشرة إلا وحولي بالجور جاب يوم كوا وير كوا هكوار وح كستبا واتك كبتها بالمرك ولا الكا وير كي كقولة شرة كوار يا ولا الكا مرك كويرة ليو بالكوار يا تسكعلي سياسة كلهم تا بالمرك تتكني وتغير يا كور بند بند دفاع عيان بند وير عيان النجي هنا إنه يا بنا هاي مركن النجي حميه مدي وتغير مركو يلا دور ولا لو نقد داي وحن وكل صاق إيو الدنيا دن وده جاي بده هني بصاق قال هذا هو نص وضع والمعادة وبعد دين وضع مسؤوبة كيفان دين دفاعية قال علامات ذكر في يوم قوي ورمقوبت كيبان لايها ورقوبت كينو براتك تقرأيه وحانت عن مال ديغان ايان نقطي دولي ما نتكو سوق عادي بالعلامة الهين انتو كيف فينا ايو ايه وما السعوداني واحي والسعودان الدون هدي لايه هو يدا كريه هيدي ايا ايران تادا كريه هيدي ايا ايناك تادا كريه هيدي كين لعاك تصور مكسيرا نهو كينا ياسو احبا كم بقلي وحلالي وحكا قال واللهي مجرى واللهي مجرى وحكا قال وحكا قرأي مجرأي مركا آد إيا آد باني دي السلام إيا وحساكا إنما يو يسوق لي إنان دي قيحو وحي علدون كهد لي أو آن بي اسمارين إن لين الصهر دي ونما كان مامولكا أما مدح الدونية أما أورو الدونية إني ودو غوملو دي ألا علامك إفيو قوقا إيا وحساد دبا سعطان دبا وحاسات دبا سعطان وحي آنكو أركو إيه هبرتش علي آنكا هكو أركو ماشا وحي كان عاشق دي دمه يوغاد والله وبالله وطالله وصدح إله اللو قلت إفري سنجل موني وو سوق لي وان سوق لينا أنقو سردون با نوش غاية هران إدين كلا هدلي شن سندود بهنكا إدين فردي قار با إلاد تدريرو عايا أو جيلا هدا بدحية وحن ورما بقي بكمان ما رام حكى بدك يعني ما رام حكى بدك يعني مين اللي هي وهو طاعهم ما انا كريم حكى بد يا كاني مين اللي ود المسؤول هي والله يستر مين اللي حتوي ضفرين قرن الفتحين اكيره كمرضا اسك قريه ولالكي قرن الفتحين هيد شامس شعب سوق حيصير الكور مين فاف قال قاعد تجني حقان انا يقول حقان دي كعاية مين دي دفاعية او ورحمها انت انا في دين الله انا قبل كي قوم اللوت قبل كي قوم اللوت انت الله بحيم انا نقول دفاعية اذا قلنا مال دوبا كتنا عندها سنة سنبيا فرك هو حنلايا ولي هو وريقية مركا هو حنلايا بل سعيني دو يا انت تسوق بسطو وحكا هذا
وحنا الدفاعي سبب القاعدة سبب الدفاعي سبب بل سيد قوم اللي تكون أكسية يبدأ تقول شرح إلا قوم اللي دفاعي ساي سوق بصو انت تسكت دي سو ميرا ميرا ليس غير اللي وريبي سو سوق بصو وحكا هذا وبل قوم اللي نحكو أكسية إلا قوم اللي بدأ دفاعي ساي يا بل سيد إيه وانت تسوق بصو مبدع كهذا اللي قوم اللوط بعد اللي هو نكسية سيدوك هو نكسية مركب ما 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 واحد هاي كاركا كوكاركا بس كوكاركا تا إلا أنه هو ياب نو قوم اللوط بدفاع زي سوق بسينا ده و دام حلو دفاع زي حاشبه كله سوق بسوي وانكو سوق بنا ياب الهضر حاشا سوديك الدفاعية سوديك الدفاعية حق الحاشا قال هذا سوديك الدفاعية قوم اللوط سو قبصو بالسيدو كو ناكسية وما دوشة سيدو كو ناكسية شرح با ساسو كو ناكسية كاركا كو كاركا ناي بلشاك بلشاك دي ألا علامك هاي في قرونة بل قوم اللوط بالدفاعية وحكولا شقاكم إليه محاد ويا هي هدا شغل كله هين اد و حنا قسا و حنا كادليو الا و دركتا كنت بالا سو صار انا محكمه دهرجسانا سوق بصبر بس نكون هيك سيد ومدوش بالدليل بالدليل دي بو لون تشيك تشيك السبجكت ذا سبجكت واز محكمة الله صار صار كونتون مية دقو بيني نساتا and إن هذا سوق بسوق بلك إير كير هذا كونتون فيفتي هاس يلا صار صار مركا استجد دفاع ساي واحد كود دفاع سو بلو قش يا كيتات واحد سو كونك سيجي أندرسون هوبر برا سوانا بلو واحد قش يا كيت كشيكه خصو الشكه يصاغ بصين هذا وحبي ان السبجكت تيجي بتبدل ده سبجكت واس قوم اللود بين كهلي الله هيو كنتنا يقو بين يو ساي ساسو بين كوي هاي صاغ بصين هذا مركا هديك على الشهادو وحما هنكتا قال ومهن كده قال هديك هلا وحي وكون اكسية هاي اللي لبدا صين الصوح هاي الناي وحي وكون اكسية كلي رشاك هاي مركا وحان دين لايه تاسي رواتا انكارها وحان لايه هاي اني الهي اني الهي ومدى لباب بقين ايو وحباب اكوة دا اني الهي ديبقو عليو بالفاتحة دا صمر سيده بالفاتحة دا عمر إن دبعت دا إلى هاي إدو ويكون وضع إيه قوم اللود كوحة وضع إن إلى هاي بابيو وإلى هاي علامة كيفية جوجوان صغر مركاو حن لله إلى هاي إلى هاي هنا بتبادي وإلى هاي هنا بتبادي وإلى هاي هنا جبت بادي دبعت دا إلى هاي هنا جبت بادي وحن صمت وضع إلى هاي قوم اللود هنا جبت بادي إلى هاي الدين تين هاي نحوشي واد أركتان ويرر علوس علوس أو قاوم بالين وصو قاله ويرر علوس أو علوس أو قاوم بين دبقو علينينا ودين تاني يدقا كيد يدن مدينة نكو دفاعينو ونكا شامع موسي شامع إيا واردين تي إيا هايده سبب وهرع تقال قاوم أو بريرا ينسكو قادينا نمكا نكا كستو أو قوم اللوض لشقين سيدي النبي تقولي السلام عليكم ورحمة الله وبركاته.